ज़हर ज़िंदगी आ। امان، ڇا ٿي سمجهين؟ هي دوا اثر ڪري ٿي؟ ها امان، بخار ٿورو گهٽ آهي، پر اڃا بت ۾ سور آهي. جيجا جو نياپي مٿان نياپو پئي آيو ۽ پڻهين کي وري انهي ڀوتار زور ڀريو. انهي موڪليو ٿس نه. هاڻي آئون منهنجو ته ڏوهه ڪونهي. امان، ٻيو تون ڪجهه نه ڪر. اهي هاڻي سڀاڻي مٽ دلا ڀرائي بابي کي پوء ٻاهر ڇڏجانء. اچي وٺ ڪر اڇو منهن. ڪنهن جو؟ پنهنجو يا؟ اڙي هاڻي ٺهيو، گهڻي داڦ نه ڪر. ادا آئينو رک پاڻ وٽ، مان ڏسان ته پاڻ ڏسي ڏس. ادا، چانهه ٺري ويندي، تون ڇڏ بابا کي، اچ ته مان توکي چانهه ڏيان. ادي، اها چانهه ٽانڊن تي رکي ڇڏ، ٿوري ٺاهي به صفا اصل تتو پاڻي ٿي، گهاٽي به ٿي پوندي، تيسين تائين مان بابا کي ٺاهي ٿو وٺان، ها. غلام تون ته وڏو سست آهين يار، تون ته ڪو اڃا سڳو ئي ناهي سريو ته هي ڪم ڪيئن ٿيندو؟ لقمان تنهنجو آ دماغ خراب، ادي ڪا اڳڙين جي گڏي ٿورئي آ جو گهرئون کڻي گيدي ۾ رکي اچي توکي ڏيان. بابا ٿورو صبر مان ڪم وٺ، صبر مان، هوش نه وڃاء. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.